السلام علیکم بھائی جان، اے اڄ دا اساں تہاکوں کم ݙکھیندے پئے ہیں، مکان the front designing. ایک سامݨے گرل لائی سے 8 فٹ دی، تے ایک ونڈو لائے سے، تے اے سیڑھی ہے سینٹر دے وچ، اے پراں ول ونڈو لائے سے۔ ہک او سامݨے گرل 8 فٹ دی او لڳی کھڑی ہے۔ اے ایندا فرنٹ ڈیزائن، مقصد ہے ڄݨ اے بݨدی ہے پئی۔ تے ہݨ اساں ونڄ تے تہاکوں ایندا اندر دا ماحول ݙکھینے ہیں۔ اڳوں سائیڈ ݙے ݙیو بھائی۔ اے سی 8 فٹ دی گیلری۔ توڑ۔ تے ایندی ایں سائیڈ توں ݙو کمرے آ ڳئے۔ اے ݙیکھ گھنو کہ ݙو کمرے ایں سائیڈ توں۔ ایندے سینٹر اچ اے 8 فٹ دی گیلری۔ ہݨ آ ڳئے ایں سائیڈ تے کم۔ ایندے 8 فٹ دی اے سینٹر گیلری ہے، ایویں کراسنگ۔ اے سی مستری محمد شبیر کم کردا کھڑے۔ تے ہݨ اڳاں اساں ویندے پئے، اڳاں تہاکوں ماحول ݙکھینے ہیں۔ ݙو کمرے اے بݨ چکے ہن سائیں۔ اے سی 18 فٹ دے ݙو کمرے تے جیڑھے بیک سائیڈ توں تہاکوں ݙو کمرے ݙکھائے سے، ݙو کمرے او 18 فٹ دے، ݙو کمرے اے 18 فٹ دے۔ ایندے وچ اے گیلری ہے توڑ دی۔ اوندے توں ایں سائیڈ دے اتے 16 فٹ the اے کمرہ ہے، سامݨے والا اے۔ اے جیڑھا سامݨے تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے ہے سیڑھی دا دروازہ ہے، جیڑھے سیڑھی مقصد ہے کہ اوپرلی سائیڈ توں سامݨے جیڑھا دروازہ نظردا پئے نا، ٻاہرلی سائیڈ فرنٹ توں، اوندے کنوں ایویں سیڑھی آسی اتے سدھی۔ اتھاں لیسوں دروازہ، اوندے کنوں چڑھسوں مقصد اتے ونڄݨ واسطے۔ تے اے جیڑھے دروازہ اساں لایا سے، اے ہے تلے سٹور واسطے۔ مقصد ہے کوئی چیز مرضی بندہ تلے رکھ ݙیوے، ایندے تلے واش روم وی بݨ سڳدے۔ اگر واش روم بݨاوے تے انہاں ݙو کمریاں کوں اٹیچ واش روم بݨ سڳدے۔ اوندے توں ہک کمرہ اے تھی ڳیا سامݨے والا، اے جیڑھا اے وی 16 فٹ دا ہے۔ تے او بیک سائیڈ تے جیڑھا میں تہاکوں نہیں ݙکھا سڳیا، او ونڄ تے بیک سائیڈ ول میں دوبارہ ݙکھینا تہاکوں۔ تاکہ اے جیڑھی پہلی گیلری نے، اے جیڑھی سامݨے فرنٹ نظردی پئی نا، ایں سائیڈ توں گرل آ ڳئی، اے گیلری آ ڳئی۔ اوندے توں بعد جیڑھا اے سامݨے فرنٹ نظر آندا پئے، اتھاں آسی واش روم، تقریباً 8 فٹ چوڑا ہوسی، 5 فٹ لمبا ہوسی۔ اتھاں سامݨے کوں واش روم ݙیندے پئے ہیں انہاں ݙو کمریاں واسطے۔ اے جیڑھے ݙو کمرے دے وچ رہائش ہوسی، انہاں واسطے اتھاں واش روم ہوسی۔ اوندے توں بعد اے جیڑھی گیلری ہے، انہاں واسطے ویندے پئے ہیں۔ جیڑھے اے ݙو کمرے بݨسن، انہاں دے تلے اے جیڑھی سیڑھی دے تلے سٹور آوݨے نے، اتھاں ہک واش روم آوݨے۔ انہاں ݙو کمریاں واسطے اے واش روم ہوسی۔ ایندے توں بعد اے جیڑھا اڳاں والے ویندے پئے ہیں۔ اے جیڑھا سئیں ساݙے نال مستری ٻیٹھا ہے، ملک محمد مٹھو شہریار سئیں، اے سامݨے شہریار مستری ہن۔ اے اتھاں کم کریندے پن، تیغاں شیغاں لیندے پن۔ تے اڄاں اے کم تھیندا پئے، صرف اساں آکھیا یار ویڈیو بݨا تے ݙکھا ݙینے۔ تے اے سامݨے ول ایں سائیڈ توں ول گیلری آ ڳئی۔ اے سامݨے گرل 8 فٹ the. اوندے توں بعد اے ݙو کمرے آ ڳئے ایں سائیڈ توں۔ انہاں ݙو کمریاں واسطے اے جیڑھی گیلری آ ڳئی، فرنٹ سامݨے نظردا پئے، 8 فٹ the wash room اتھاں آسی۔ اتھ جیڑھا واش روم آسی 8 فٹ the, او انہاں ݙو کمریاں واسطے ہوسی۔ اڄ اے کم ساݙا تھیندا پئے، سرے تیغے لڳ چکے ہن، لنٹر وی لڳ چکے۔ تے ایں سائیڈ دا وی لنٹر لڳ چکے تے ایں سائیڈ توں لنٹر لیندے پئے، اے حالی کم تھیندا پئے۔ اساں ہک ویڈیو بݨایا سے تے تہاکوں سینڈ کرینے ہیں، ایکوں تساں چیک کریسو اور ساکوں ݙسیسو کہ اے ساݙا ڈیزائن تہاکوں پسند آیا تے کائنی۔ جیویں جیویں تیاری تھیندی ویسی، اونویں اونویں مقصد ہے اساں تہاکوں ڈیزائن وی ݙکھیندے ویسوں۔ جیلے مکمل کریسوں، ول وی ایندا تہاکوں مکمل ڈیزائن ݙکھا ݙیسوں۔ اے سامݨے سی گیلری۔ اڄ دی ساݙی اے ویڈیو اگر تہاکوں پسند آوے، ایکوں لائک کریسو، سبسکرائب کریسو، تے اڳاں شیئر وی کریسو، تے کمنٹ وچ وی ساکوں ݙسیسو بیک۔ تے اچھا یار، اے وی مہربانی کیتی کرو کہ جیلے اساں ویڈیو سینڈ کرینے نا، تے ساکوں ݙیکھ گھنو کہ اتنا کم دا کھلار ہے کہ مقصد ٹائم وی کائنی لڳدا کہ اساں ہک ویڈیو بݨینے ہیں، تساں بھراواں واسطے سینڈ کرینے ہیں۔ تے تساں مہربانی کیتی کرو یار، ساݙی ویڈیو کوں مکمل ݙٹھی کرو، ساݙی ویڈیو کوں مکمل واچ کیتا کرو، ایکوں اڳاں شیئر وی کیتا کرو، مہربانی کیتی کرو یار۔ کیونکہ اساں ݙینہہ سارا گرمی اچ کم کرینے ہیں تے ویڈیو وی بݨینے ہیں، تے اگر ساݙی ویڈیو وی تساں اڳاں شیئر نہ کرو تاں مرضی ہے یار تہاݙی، اساں تہاکوں کوئی ڳالھ نہیں آکھ سڳدے ہیں، او ہے تہاݙی مرضی۔ تے مہربانی کیتی کرو یار، تہاݙے اڳوں ساݙی گزارش ہوندی ہے کہ ساݙی ویڈیو کوں اڳاں لازماً شیئر کیتا کرو، ٹھیک ہے نا؟ اے اوئے نکے ٻالو، بائے بائے کر ݙیو اے نا، جو جو ساݙی ویڈیو ݙیکھݨ والا بندہ ہے، اوکوں بائے بائے کر چھوڑو۔ ہاں، اے بائے۔